اليوم حابة أشارككم زيارتي لأحد الأماكن اللي فعلا تستحق الزيارة، محل الفن الإماراتي فرع القوز. وهذا الفرع قريب جدا على جميرة والقرية العالمية. اجيت حتى أبلش أستعد لشهر رمضان المبارك، وشفت مسوين عروض جدا كبيرة وقلت لازم أشوفكم العروض بنفسي. وبيني وبينكم حاليا مسوين عروض قوية بكل الأقسام. المكان واسع ومرتب بطريقة تفتح النفس، وهنا راح تلاقون كل شي تتخيلوه، يعني من الآخر تقدرون تلقون كل شي بمكان واحد. وشفت عندهم عبايات راقية وفخمة والألوان جميلة ومختلفة، وقسم العبايات كان جدا كبير ومليان موديلات، وأيضا العروض ما تتفوت. واختارت من قسم العبايات عبايات جميلة. بعدها انتقلت إلى قسم المخاوير، وشفت مخاوير تجنن بألوان وموديلات مختلفة، ومثل ما تشوفون الأقسام لا تعد ولا تحصى، أكيد لازم تجون بنفسكم. وهذا المكان المثالي لأنه راح تلقون كل شي من الألف إلى الياء، والأفرع موجودة في دبي، أبو ظبي، الشارقة وعجمان، وعندهم أيضا خدمة التوصيل.